بسم الله الرحمن الرحيم नए फल की दुआ अल्लाहुम्मा बारिक लना फी अल्लाहुम्मा बारिक लना फी समरिना व बारिक लना समरिना व बारिक लना في مدينتنا وبارك في مدينتنا وبارك لنا في صاعنا وبارك لنا في مدنا اللهم بارك لنا في ثمرنا وبارك لنا في مدينتنا وبارك لنا في صاعنا وبارك لنا في